ቴንክ ዩ መተናል ወደ አክሱም እንግዲህ ማርያምን ለማክበር የነባት እሺ መተናል ሳንተኛ ወዲያውኑ ከነሱፌ ነው የመጣው የታባቱ እሺ አንዴሞ ቤተክርስቲያን ባማ ሐንሻ እሺ ሰላም አለና ቴንክ ዩ Congrats. Thank you. Congrats. Thank you so much. Video go on. Welcome. Video dania? Thank you so much. Thank you. بيت مجلس عندي شيء. زمت فيش. Thank you. ولا شو Thank you so much. شنو بقى يغلب بقى يغلب دكتور شنو ثانك يو جماعتي ابا منيو اسلمنا ابا عندي ايش عندي يير سوري ناس ايش يير تلو Thank you. ايش نعم طلع ايش جو ايش Thank you. ايش congrats. Thank you so much. تلو ما انا ايش عندي سوري ايش يا تلو ايش دكتور ايش حنسح بيت مقدس عندي كبر ايش Thank you so much ايش አመሰግናለሁ እሺ እየተንቀሳቀስና እሺ አስኒ እሺ አንቺ አውልሽ ላኸና እሺ በቃ እሺ ቴንክ ዩ ሶሪ ቤተክርስቲያን አንዴ እሺ መሄድ ሳለብኝ ነው አንዴ ሶሪ እወዳቸዋለሁ ቴንክ ዩ ተመስገን ቴንክ ዩ ዋው ይኸው እዚህ ደረጃ ያደረሰችን የአክሱም ጽዮን ማርያም መተናል ልጎበኝሽ ምንም ሳንተኛ ቀጥታ ከአዋርዱ በኋላ እሺ ቴንክ ዩ አንዴ ሶሪ በኋላ አንዴ ወይ አንዴ ልጸልይ የመጣሁት አንዴ ሶሪ ሽጥና ህሌ ከመለኹም بطعمي دسيلني مريم بطعمي دسيلني لما عنتي كلكم دقيقة منكم عبصحكم مريم سين لما عنت مريم سين يو توسخ دمنا أدنى يحاونا مالتي زقطامي مريم سين مالت دسيلني بطعمي دسيلني مستناي عمتها وخور مخانو مستناي أدنى شلمات بحد المخانس بطعمي دسيلني خمسة عينة بلح قلعة بهوت هير فلتي مشت أورني جودا تشلمو وقحتا ግን ማርያም አክሱም ይተረኺው ማለት እዩ لما አንተ ማርያም አክሱም አቲኖ አዱናይ ሓውና ብጣዕሚ ኣነ ቃላት ሰይብለይ በርግጽ ብናይቲ ተግባር ላገበረ ነበረ ብጣዕሚ ናትጨናነቕነ ነይርና ተማን ምሸት ድሕር ሽልማት ግን ታልባል አድኻይ ኣይትጽለይ ልበሃል ምሳለኒዮ ፎቶይ ግን ላፍታ ቤተክርስቲያን ኸይድኒዮ ማለት እዩ ብጣዕሚ ደስኒ አክሱም ኸይዱም ላፍት ቪዲዮ خبلكم እስከ መጨረሻ ራይ ወደ ቃዕበይት ብጣዕሚ ከመጠን ብላዕሊ ደስ ይልኒ ብስርክ ኸዲደስ ያሐሰኹ ወይ ምክንያት ፍርቅ ለይተ ወደ አዲስ አበባ ነይሮ
خزجل أب مريم أخصم آتيهني أخوي لو تزاريو بتعمي دسيلنا أنا كمتن بالعلي قالت له علي يبلي مريم كما عينت بلح الخنا سب دعي بتفت أرمس يخون ميتاتين كل جزية أوجود ندخن قنعي ما فتر عملك أوجود نخون كل جزية يقبوي كون ما كناس خالي إلى القبوي صغار بتعمي يقنع كو كلاتنا تمهرنا عينا كلاتنا بزحنا قرت مهرنا إننا كو جن فتر مسيخون ميتاتين أوجود ندخن بتعمي نفع أنا استاهل حسويك خيدي سبت واي مالت جزية أول تودي سكابليتني يوم أفتناي وارنك بدحريقل خيد حدير تيهرسنا خيد حديرنا أقسم آتيني يخويلو لافتافي لي خبلكم يدك عبيتي كودم ما دقاقي أنكو عدس بلكم سلام دك عبيتي أنكو عدس بلكم أنكو على أوصحكم لما أنت مريم سينيو لعموتو أقسم مالتيو كولا بتوسخينا أدونا يدستا دس لكم قعدس لكم كلكم مالتيو طيب كبر لخت ولا ندخليكم على القطامي أصرح الأخوان خلينا أخوين تمانشت بعلي دنا نخو كنتاتي كوقعك مالتي من الاج حد حواتي بزحات هم الى خنت خونا اخن تمالسي نادونا اسكاب ليت لا تخاطات لك حديره هيدفون غيره مالتيو لتقارصه بلي بلاتي وس همي عودي اسل للتقارص قراص مرات مشالله كل تغنيا لولا رخص مول لي تراس لي الحديره قدمو مشلامو ጭንቀት شيل حمد لك فقم الى انورخو أتلمن تشلم تخون زمان كناسي لمن تشلم تخون لمن تخون توصحه شيلس بق ጭንቅ ترى أطفال ترى نماني مريم حمد عين ጭንቀት خن هري بسرو مجرش مستعوته دما ያው ትፊዲታት መስረخ በጣም ቀነቢ ዓቢ ለማርያምን እና ወናግን ሙሽላም በጣም ይደስይልና ዘጋጣም ተጋር ህዋታይ ሁሉኩም እንኳን አደሰ ወለኩም انا በጣም ይደስይልኒ በቃ እንደይ ህራስ ልብል حديره ተወخكم ተአምንዳ لولا روح مشيسي للا خسر حفيت حكويه واي اندعي كتبرن يالات والله يا تمسجن يتواررقي كوسر حيكوسوا قل تمسجن بطعمي يدسيل ندق عبيتي هذا صراحه يقري فيلوها هي لما شيلا روحو خالا دما ياو بلتعوت له على سبق اتفيديتات لا تقارص افتقارص نبره افتلي بنره كله خالا اتريت له خص بقى يمنا تحوسي نبيعه እና حمزناتي سمعت دبلقلق الورقات مقنوخات مدلك عبيتي ما رأي دسيلني هراس ليه الحديرة رأسي اسكا غز رأسي بسرعة أقنزين لمتالحتي زيتي مالتي قل وسيدوا نايب حقي همز قول عزيز كتقبوزني اكم احواتي نفعات خونو دفارات خونو فمسو سقطوا